سلام سلام لخبركم تخطتلتي جانترا تيوب وعلو رهوا جميرونيو انكو على بعالة تنساي بسلام مبزحكم مبزحنا لو معنتي بعال مكنيات بمقبار صبوك زيك نحل فينا صانيحتكم مسو على رهوا يكون خازي لقرصنا لخون شنكرتنا تيماتيم لختف خوينيخو عقد ام خوينو تمالي مشت شنكرتي أولالي أي حديرة بربرة مقاري لقرينا مالتيو إنها بعال بهمزي مقنيات جميرة يني أخو أباكم لا صبوق زي هم تحلف لكم تسفى يقبر سجانا نختف لنا خزي السجا هم تريول لكم كونجو سجا يلوس السجا لتفس لخون سجا ينيو نساي بعال تختتلتي صبوق زي كليكم يو صعدا شنغورتنا قليتنا قالنا له نخاتفنا نينا بعال مسبيتي سخاكم كتبعلت لها تفلي سمعتينيو اب خالي عدخونكم تبعلو حواتيله لخونا سمعتهم لسمعكم ورقتني عيب مكنياتو كل جزء بعلت مسلو إخا بين خام خوين دجنا كبيت السب خام تفلخا لسمع كمو خالي عدل اللخ محواتيله تلي دبركم صبوق زيك تحلفوا يمني لكم الناس على شنقرتنا خزي لمدة أجزية دقيقة يعني أجدي نادرها ما ينفعل حنيو شنكرتنا نسقط لنا خازي القرص الخون شنكرت دور هنا خازي تخسينا يعني الخبركم تخاذلتي جانترا يوتيوب لايك شير سبسكرايب لاجوركم لا كل سبلك باصح جبروه سبسكرايب لاجوركم احواتين دغنا سبسكرايب بمقبار نا جانترا يوتيوب بيتسب خونو ويو مالتيو نا امين خزوزي كتريدليا مساياكو فيلانيا بقول عام انت كتمهار قلنا لا صحنا لا سرحنا مالتيو قرصنا لا سرحنا تيماتنا لاتنا درهنا لاوصانا اقطام كوينو زدرهو صري درهو ينيرو لدي خمن ጉዳይ ነረይ ማለት እይማት ብዙ ሄድ خمني صرو ينيرو هم تتريور لخو اقطام حدا ጨጉር ከሄሉ የቼክ ይገብረ ለخو لوز حساب ندعي خازي قدم لي نفحقا يقبر ينير درهو نفحقا طريسخا منامن يقبر نيرو خازي كوا اللي قبر سبيه لدو ايفلز يعني ግን كل غزي درهو كسرحت لخو حصيبه منامن نفافيحه አቃጺለ እንትን ልገብር ማት ጠቢሰ ማለት ይና ሎዩ አንስትሪ ወልኩም ደስ ለከለር ሒዙ ይወጽሕና እና خازلله بربره كنتينا لا سلسنا مالتي اولالي حديره ايه እና خاز بربرنا نقتلنا سكعدر هنا تعزازيخو منامن سكع الحصب دور هنا بربرنا لبدم بتقوليا مالتيو خازي همنا قدم ولدنا كتطبس يادر هنا مالت ጨጉራ ምንታን كطف للو ጨጉርታት دور هو يتسلخو مالتي امين لر ايوا ورقات لا طلل تحجزنيلا بعلنا همزي صبق لكم دس للمعالت لك نوعل اغزابير لاوز معالت سلبقنا تمسجن لالخا خاص على شنقرتنا انا نقتلنا قارينا له لا موراد ገጽ አያጥስና አሪስናም ተወዳና خاص درهنا بدم بجرنا كنحصونينا ማለት
ዝقربت እንድሕር ትጥቀሙ ኾንኻ ማለት እንድሕላፍ ጽርሕኻ ተእትይኹም ካዚ ዝقربታ ቃንጡጥ ዲልባል እንድሕር ትጥቀሙ ኾንኻ ግዴታ በደንብ ክጸርግ ክኽልኒዮ ካዚ ለምውጻይና አሜን በደንብ ያተከታተለንላ ትጥይቃኒ ምናምን ወፍት ሰዓት ሃመኢል ግበርዚ ሃመኢል ምናምን ያላት ለጠይቀትኒ ሰንከክና አሉ አሰራር ሐደርሁ ከልዩ ይኸልዩ አን ለርኤኩም ለኹ እንደገና ዘአና ልተማርሁ ወይ ዘአና ልፈልጥ አይነት አወዛጽ አደርሁ አሰራር ሐደርሁ እዩ بالخال هو متن لافتن خويه لاقرب لكم له قست بيليو غزي كوستلكم يبمال مالتيو እና ብለሓለ ፈለለ ንሓሙስ ጽጎይ ና ዓርስ ቅለቲ ፕሮግራም ጽዒና ለኹም ነይራ ሱሪኢኹም ብጣዕሚ ደስ ልል ኮሜንታት ላሃብኩም ሊሰባት ብውሽጥ መስመር ለጻሕፍኩም ሊሰባት ብጣዕሚ እየ ለመስግን ካብ ልብ ከመስግነኩም ይደሊ ለአየ ከስተኻኽሉኒ ክቕይሩኒ ልኽእሉ ኮሜንታት ብጣዕሚ ጽሒፍኩም ለይኹም ካብ ልብ እየ ለመስግን ካዝለለ ለለኩም ሓሳባት ጻሓፉ ለይኹም ለለኩም ኮሜንታት ወይ ብውሽጥ መስመር ወይ ለለ ኣብ ኮሜንት ኣቕምጡ ለይኹም ኣነ ከስተኻኽሉ ልግበአኒ ነገራት ከቕርበልኩም ትደልይዎ ነገራት ጻሓፉ ለይኹም ከቕርበልኩም እየ ደርሆና ገዲም ሕናያ ላ ትጸርላ እያ ንእሽተይ ከዚ ሎሚና እና ጨውና ጌርና ክናዝኻይና እስካዓሳ ብደንቢ ትብላዕላዕ ብደንቢ ለድሊ ነገራት እስካዕ ትጸሪ ቁርስና ክንቆርሲና ማለት እዩ ከዚ ሃምዚ አጌርና ከዳዲና ናዝኻይና እحنا ላ ቁርስና ናአቲና ማለት እዩ ስልስና ለረይዋ ቆንጆ ከለር ይሒዛንያ ማይ ንሽተይ ስልስ አቢለያኒ ሁሉ ከይተሐረን ምንታን እስካዕ ቁርስና ንበልዕ ቁርስና በሊዕና ተመሊስና ነና خازي درهنا تحصب لايا لا مودا غصيا ማለት ቆራሪ ፀዩ እየ ብጣዕሚ ብዙሕ ግዜያት ሓፂባ ግን ቆራሪ ፀዩ እየ እስካ ኣብ ኣጋ ክትፀረካ ለቀርጻልኩም ለኹ እና ደርሆና እዚኣ ትመስል ረይዋ ጸሪያ ያኒ ኣብ ደንቢ ይመስለና ኣነስ እስኩም ለኣስተያየት ሃውላ ከዚ ላብስል ስታትላ ማለት እዩ እንቁላል ይሕለብ በጎን ሳተኔ ረእየ በሲሉ ቢያይ በሰለይ ቼክ እንገብሮ ኢና ረይዋ ገዲም ላበሰለይ እንቁላል ይሕናለ አውሪድና ኒና እንቁላል ይሕና ቀላሊጥና እስካ ስጋና ደርሆ ስጋና ልበስል እዚኣ ቀላሊጥና ገዛና ክንወላውሊና ማለት እዩ ገዛና ወለልኹ አይ ቀረጽኩልኩም ምክንያቱም በጣም ይክበዝሕ ዩዝ ፕሮግራም ኢላ ገዛና ወለልኹ አይ ቀረጽኩ ወይ ለሞ አንቲ እንቁላል ይሕና ረይዎ ካብ خذ ደስ ልድባቢኒዮ ዝበዓል ሙዚቃ ከፊተ የል ላሰማዕኹ ልሰርሕ ለኹ ዝነ ስራሕቲ እና ደስ ልድባቢኒዮ ደስ ይልካ ኢኻ ትሰርሕ ናው ዳኣመ ደርፍታት ላሰማዕኻ በተለይ ልኾን ባህላዊ ደርፍታት ላሰማዕኻ ጻዕዳ ሽንጉርትና ከዝላተና ኢና እንቁላል ይሕና ክነእቲና ከዚ እና ናው ዳኣመ በዓል ኮንተሎ ና በዓል ደርፍታት ላሰማዕኻ ባህላዊ ደርፍታት ትሰምዕ ተለኻ ብጣዕሚ እዩ ኣው ዳኣመ መስለካና ናው ዳኣመ ደርፍና ላሰማዕና ኢና ስራሕና ንሰርሕ ለና ከዚ ረይዎ ኣው ዳኣመ መስላኒ ኣገዛና ልጎደለ የለይ ማት በዓቕምና ማለት እዩና
كنا قرو نينا إلنا الحسنا يخلو قريبنا نينا بننا للرئيو فايل تقريونيو عود أمت مسيلاني أجزانا والتي الخبركم نجان ترى يوتيوب تخاتلتي لايك شير سبسكرايب لا جبركم لا كله سوي لك بصح جبروا للكم حسابات عندنا أو كومنت وي أو مسمروش تصحف لي خزي روح سبع على الناس سنتنا نسلنا إكزابير مسكين لاوز لوك عنا سنتنا مسحنا كنا قررينا مالتي اليوم اللخ ما جاي شيء أقطعمي بزحت عرفنا أنا عدي من نيرنا جني تسخ قال لهم يقطعمي كمسؤولنا بيتسوي قد يقطعموا نادس مسحنا كنا مسح مالتي صحنا قديم لا صباحنا انا ليلة اميننا اينيو ناسرحنا سلل نارنا خاص بدن بيجرنا كنا لعينا مسحنا بعل بزح غزي ايو لعلها يبحال حق لا ايو مالت صيم خالص ليل تنصنح كاولله تدواو بعلو مسلني بزح لكي تبلعي قبرك ايو قلنا احنا قلنا حدقنا بدن بينا بلعنا قول علاو زرعيوم من تان بنت أن تكولعو دوينا ما قريبنا اللو منينا ناقزانا رأيوم مقدمة كيلو ينيو خازل لنا بنا ساعتنا مسيحو مسحنا مساسحنا تحاسي ناقزانا اللي عايلنا بنا نقول لنا أو دعمت كابل دمقوم نجارات حدا بنا أيو بتعمل بك أدواونا بنا بتعمل اللي جرم دوابين يونا احنا قزانا بزح كزي بنا اينا في الحي عرفتيك مصات اللو ويغا شك مصتلو يمبي انا لسلالي ستبنا بنا بزح كزي اي في الحي افت بنا مفلحه كن اي حمي بتاع مطعم بنا اي لستي عرفتي كل كزي كاقول لواي تحيزو يي بقى قنجو بنا اي لفلحنا لو علاتن ادلاكي تودن نبي ريو بنانا دس لك قالوا اي يقوللو لو خنا بني كلر حيزو يقوللو بنا بتعمي يلي كذا لدمق رأيوا بنانا بس هالي كلر حيزونيو بعل كمسل بقى القرار مقرسو بنا هتجيرها للك بعمقها مالتي بنها تفلح سلها لتجزاله لخنا دس بهالي وبتينيو دس بهالي موقت هاي الفتر خازعت أنا عقوق قبيلنا لتعم بنا أنا نستي مالتي هذه بنا نفساتنا ودينا دقنا الاشي كنا نفسهم الاشي دق انجوي يقبروا لنا عركي قد امصياتني حزنا يمكن وصل لنا مالتي እና الخبركم نجان ترايتي تخاتلتي وعلو مسرحوا ازي مسل نيرو او دامتي ازي مسل نيرو اباخاتم لقون جو دامتام نحلفكم تسفا يقبر باي باي